السلام علیکم، کیا حال دوست؟ امید کرنا سب دوست خیر خیریت نال ہوسن۔ جناب، میرا نام ملک مشتاق حسین ہے۔ جناب، اڄ چینل دی کوئی ریکویسٹ نہیں کرنی، کیونکہ ریکویسٹ کر کر تھک چکے ہیں جناب۔ تے اساں ویڈیو پئے بݨیندے ہیں، ماشاءاللہ پچھوں پاݨی دی بڑا زبردست سیلاب دی سیلاب آئے، بڑا زبردست آئے۔ تے اڄ اساں ہک سوال دا جواب تہاݙے کول لیݨے تے ریکویسٹ ہے کہ سوال دا جواب، امید ہے سب دوستاں نوں جیڑھے ویڈیو تے سارے ویکھدے پئے ہو جناب، تہاݙا پیکج ہوندے، لائک کریندے، لائک نہیں وی کریندے نا۔ ہاں جی جناب، پہنچ آئے ہیں، سارے پورے علاقے دا ممبردار موجود ہے ساݙے کولوں۔ اچھا۔ ٹھیک ہے جناب۔ السلام علیکم جناب، کی حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ ہور سݨاؤ۔ اڄ ہک سوال دا جواب ہے، اگر توں حل کر لیا نا، ہاں، تے تینوں 5000 روپے انعام ݙتا ویسی۔ ݙسو۔ اگر تیں حل کیتا، اگر تیں نہ حل کر سڳیو، ݙسو، تیرا کے جرمانہ ہوسی؟ ݙسو یار، تساں سوال تے ݙسو۔ سوال دا جواب ہے کہ میں سوال نہیں گھتنا۔ ہاں۔ امجد سوال گھتنا ہے، تیں اودا حل جواب ݙیوݨا۔ آ امجد، او اتھے کیمرے دے وچ آ۔ ہاں جی۔ او کیڑھی چیز ہے جیڑھی، ہک چیز ہے جیڑھی ݙو شے کائے نہیں؟ ہک چیز ہے تے ݙو شے کائے نہیں۔ چیک کرو نا، جواب ݙیو نا۔ ہاں؟ کیمرے دے ادھر آونا یار، کیمرے دے وچ اتھے ضروری ہو، آمنے سامنے بات کرنی نا۔ ہک چیز ہے جیڑھی ݙوئی کائے نہیں۔ جیڑھی ݙوئی کائے نہیں۔ ہاں۔ یعنی کہ ہک جنس ہے۔ ہاں، تے جیڑھی تے ݙوئی کائے نہیں۔ اوہدی ݙوجھی جنس کائے نہیں۔ ہاں۔ ہاں؟ او کیڑھی شے؟ اگر تیرے کول سوال حل ہوندے تے جواب ݙے ݙیوݨے فوراً فوراً، ہک سیکنڈ دے وچ وچ ݙے سڳدے۔ اگر نہیں تاں ہتھ نہیں ہلا چا، میرا وقت روک نہیں، میں سوال حل نہیں کر سڳدا۔ تے تہاݙے واسطے ریکویسٹ ہے کہ بھائی جیڑھے ویکھ رہے ہیں، انہاں دی برائے مہربانی ہوسی تے ہک چیز ہے، ݙوئی شے، اوہدی ہاں جناب یار، تے حالے منٹ جے دو۔ یار، من پتہ کوئی نہیں، کمنٹ سے تساں ݙسو کیڑھی چیز ہے۔ اچھا، او ݙو شئیاں، جیڑھی دی تریجھی شے کائے نہیں، او کیڑھی شے؟ دوبارہ سوال کریں۔ جیڑھی دی تریجھی شے کائے نہیں، او کیڑھی شے؟ ݙو چیزاں نے، اوہدی تریجھی شے ہے وی کائنی، کائنات وچ ہے ہی کائنی، تے جلدی جلدی الفت حسین نوں جواب چاہیدا ہے۔ کائنات وچ تاں ہے تے بلکہ الفت حسین نہیں آندا پیا۔ ہاں، الفت حسین نوں جواب نہیں آندا پیا۔ جلدی جلدی یار کریں۔ کمنٹ وچ۔ چیز ہے جیڑھی دیاں ݙو چیزاں ہن تے تریجھی چیز شے کائے نہیں۔ ہاں۔ اگر تیرے کول نہیں ہوندا تاں جواب جلدی یار کریں، سوچ کے یار، سمجھ کے۔ یار، من کوئی پتہ نہیں، میں ہار ڳیا یار۔ یار، کوئی نہ کوئی اٹا سٹا لا یار۔ ہار ڳیا یار۔ یار، کوئی نہ کجھ کریں۔ اچھا، ترائے شئیاں، جیڑھے دی چوتھی شے کائے نہیں، او کیڑھی شے؟ جلدی جواب۔ یار، ہک ہک چیز ودھدی ویندی ہے۔ او کیڑھی شے ہے بھائی؟ یار، ہک ہک چیز ودھدی ویندی ہے، پتہ نہیں چیز کیڑھی ہے جیڑھی چیز نال ہک ہک چیز ودھدی ویندی ہے۔ اچھا۔ ترائے ہن تے چوتھی کائے نہیں۔ چوتھی کائے جناب، اے تے ریکارڈ ہے بھائی، ترائے چیز ہن تے چوتھی چیز ہے۔ اوہدا جواب تیں فوراً ݙیوݨا تے او نہیں ݙے سڳدا، پہلی دے نہیں ݙے سڳدا، ݙوجھی دے نہیں ݙے سڳدا، بلکہ تریجھی آ ڳئی، ہݨ تریجھی دے پتہ نہیں دا کیا صورت حال ہے نکلدا۔ تریجھی دے میں کوئی پتہ نہیں، تساں کمنٹ سے ݙس ݙیو کہ ہے چیز۔ اے یار ویکھ یار، تریجھی دے جواب۔ یار میں ہار ڳیا یار۔ ہاں؟ کیوں ہارا ہے؟ اچھا، ہم جو یار بھائی سوال کرتے ہیں یار، کوئی ٻیا آسان۔ قرآن والی چیز ہے، قرآن والا یار سوال لیا۔ ہاں، او قرآن بادشاہ اچ کیڑھی شے کائے نہیں؟ او کیڑھی شے کائے نہیں وچ؟ ہاں، قرآن وچ او چیز تساں ݙسݨے بھائی، قرآن دے وچ کیڑھی چیز کائے نہیں؟ ہاں، الفت حسین، اے تاں بڑا آسان سوال ہے بھائی، قرآن مجید دے وچ ݙوجھا ہر چیز دا ذکر آئے، او کیڑھی چیز ہے جیڑھی چیز دا قرآن وچ ذکر کوئی نہیں آیا؟ جھوٹ، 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 جھوٹ۔ ہک تاں پہلی تاں ڳالھ ہے کہ جھوٹ وی ہو سڳدا ہے، لیکن جھوٹ دا تاں ذکر آیا اس وجہ توں کیونکہ اللہ سائیں آکھیا بھائی جھوٹ نہ ٻولو۔ اچھا۔ ٹھیک ہے۔ اس توں بعد ݙوجھی چیز دا پتہ نہیں بھائی، ہور کیڑھی چیز ہے جیڑھی چیز دا ذکر کوئی نہیں۔ چلو، اے سوال ٹھیک ہے تے تیں ٻجھ لے سوال۔ اچھا، جواب اتھے نال یار، میں یار اتھے نال ہک سائیڈ تے کھلو، بھائی، قرآن مجید تے جھوٹ کوئی نہیں۔ اچھا جناب، ٹھیک ہو گیا۔ سوال اوکے تے ہو گئے بھائی۔ ہک ساݙے کول ایسے ہی بندہ کھڑوتا جیویں کھوتے دی کٹنگ نہیں کریندے، کھوتے دے پچھوں جٹ وال لاہ لیندے نا۔ اے او کھڑوتا تہاݙے پچھوں۔ یار دیکھ، او بندہ کھڑوتا جیویں کھوتے دی کٹنگ ہوئی کھڑی ہے۔ تے اتھے ویڈیو دے وچ آندا پئے۔ تے شرم نہیں آوݨا چاہیدا بھئی کھوتے دی کٹنگ کرا تے ویڈیو دے وچ آ ویندے۔ سݨا، ہور سݨا۔ کٹنگ تاں صحیح کراوݨی چاہیدی۔ کٹنگ بالکل صحیح کراوݨی چاہیدی۔ ہور سݨا، ہݨ 5000 روپے تے توں لائق کوئی نہیں۔ ٹھیک ہے؟ تے چار پنج سوال کیتے تے ہک نہیں جواب۔ سوال تے کوئی اڈا سڈا لا لینا۔ اڈا سڈا جا تے ہک سوال تے حل کر چھوڑے تے بقایا تے حل نہیں کیتے۔ تے امجد وے کوئی سوال، ہک یار سوال گھتݨا چاہیدا۔ پر یار گھت ہی نہ کر یار، توں کوئی سوال گھت ݙے۔ کوئی گھت ݙے یار، توں گھت ݙے یار، میں تے سوال گھت ݙے۔ پہلے تے تہاݙا کھڑا، ہݨ اتلے اڳے اڳلے چکر تے ملاں گے۔ اچھا، اڳلے چکر تے پنج سوال اڄ گھتن تے پنج اڳلے 10 گھتنے، کٹھے 10 تہانوں سݨاوݨے۔ تے انہاں دے جواب تساں سانوں ݙسݨے بالکل کمنٹ دے وچ، جیڑھے پتہ لڳدے کیڑھا مسلمان سچا ہے، جیڑھے پنج سوال مکمل آندے ہوون تے او کرے۔ تے کھوتے دی کٹنگ توں بچ رہیا کرو تے اپݨے ٻالاں دی کٹنگ بڑی بہترین کرائی کرو۔ انہیں لیکھاں دی وجہ توں نا، اے دیوان ساریاں دی ڄوہیں جئی پئی وے کھلی آ۔ اے سارے ڄوہیں مار، اگر کہیں کول دوائی پئی ہو تے ݙسیا ہے، فوراً ایندے نال سپرے کر ݙیساں۔ ٹھیک ہو ڳیا؟ ٹھیک ہو ڳیا جی۔ انشاءاللہ اے جناب دی شادی کریندے پئے زبردست دھوم دھام نال۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے بعد کراں شادی کراؤں سݨا؟ جݙاں اللہ دی طرف حکم آیا۔ اچھا، شادی سیالے کراؤ کیونکہ ٹھڈ زیادہ ہوندی نے۔ اے آہدے غریب آہدے میں تاں مر ڳیا ٹھڈ توں دے بعد۔ تے مہربانی کرو تے شادی دی شرکت تساں کرنی ضرور آ کے تساں کمنٹ کرنا، ٹھیک ہے جناب؟ اوکے۔